الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. اللهم صل عليه وعلى آله وسلم تسليما كثيرا، صلاة تخرجنا بها من ظلمات الوهم وتكرمنا بها بنور الفهم وتوضح لنا ما أشكل حتى يفهم، فإنك تعلم ولا نعلم وأنت علام الغيوب. اللهم يا معلم آدم وإبراهيم علمنا، ويا مفهم سليمان فهمنا. أما بعد، أيام مضت وشهور انقضت ودار التاريخ دورته، فأقبلت الأيام المباركة تبشر بقدوم شهر القرآن، وبين يدي هذا القدوم يهل علينا شهر شعبان، مذكرا لنا جميعا بما يحمله من خيرات وبركات. والمسلم يعلم يقينا أن شهر شعبان ما هو إلا واحد من شهور السنة. إن عدة الشهور عند الله 12 شهرا. المسلم يشعر أن لشهر شعبان مذاقا خاصا، يفرح بمجيئه ويستبشر به خيرا. الله تعالى يقول: يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين، قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. ومن هنا لنا وقفات مختصرة تليق بالوقت المتاح مع هذا الشهر الكريم شهر شعبان. أولا، مكانته وفضله، فقد اختصه رسول الله صلى الله عليه وسلم بعبادة تفضله على غيره من الشهور، فهو الشهر الذي أحبه سيدنا رسول الله صلى الله عليه وآله وسلم. روى النسائي عن أسامة بن زيد رضي الله عنهما أنه سأل النبي صلى الله عليه وسلم فقال: يا رسول الله صلى الله عليه وسلم، لم أرك تصوم شهرا من الشهور ما تصوم في شعبان. فقال صلى الله عليه وسلم: ذاك شهر يغفل عنه الناس بين رجب ورمضان، وهو شهر ترفع فيه الأعمال إلى الله سبحانه وتعالى، فأحب أن يرفع عملي وأنا صائم. وسؤال سيدنا أسامة رضي الله عنه يدل على اهتمام الصحابة رضي الله عنهم وعلى تمسكهم بسنة النبي صلى الله عليه وسلم. السؤال: هل نحب ما أحب رسول الله صلى الله عليه وسلم؟ هل نجد في أنفسنا الشوق لهذا الشهر الكريم كما وجده الحبيب عليه الصلاة والسلام؟ ثانيا، هو شهر تعرض فيه الأعمال، ففي الحديث السابق: وهو شهر ترفع فيه الأعمال إلى رب العالمين فأحب أن يرفع عملي وأنا صائم. فشهر شعبان هو الموسم الختامي لصحيفتك، هو حصاد أعمالك لعام كله. فبما سيختم عامك؟ ثم كيف هو حالك؟ وكيف هو الحال الذي تحب أن يراك الله عليه عندما ترفع الأعمال؟ كيفاش تشوف الأعمال ديالك وكيفاش يكون الحال ديالك والله سبحانه وتعالى ترفع إليه أعمالك في السنة كلها؟
هل تحب أن يرفع عملك وأنت في طاعة للمولى وثبات على دينه، أم تقبل أن يرفع عملك وأنت في معصية وأنت في ضعف همة؟ قال تعالى: إليه يصعد الكلم الطيب والعمل الصالح يرفعه. الوقفة الثالثة: الحياء من الله عز وجل. انظروا وتأملوا في قوله صلى الله عليه وسلم: وأحب أن يرفع عملي وأنا صائم. ففي الحديث قمة الحياء من الله سبحانه وتعالى عند رسول الله صلى الله عليه وسلم بأن لا يراه الله تعالى إلا صائما. وهذا أهم ما يجب أن يشتغل به المسلم، أن يستحي من نظر الله عز وجل إليه، أن تستحي من أوقات قضيتها في غير ذكر الله عز وجل، أن تستحي من أعمال لم تخدم بها دينه، أن تستحي من كل ما كتبته الملائكة في صحيفتك من معصية وانحراف وذنوب، أن تستحي من كل ما يراه الله تعالى في صحيفتك من سوءات وعورات. كل ذلك وغيره يستوجب أن تستحي من الله تعالى وأن تخشاه. الوقفة الرابعة: أنه شهر المغفرة، شهر المنحة الربانية التي يهبها الله سبحانه وتعالى لأمة سيدنا محمد صلى الله عليه وسلم. فإن لله تعالى في أيام دهركم أياما وأشهرا يتفضل بها الله سبحانه وتعالى على عباده بما أعده لهم من أثر تلك العبادات. ففي حديث سيدنا معاذ بن جبل رضي الله عنه يقول النبي صلى الله عليه وسلم: يطلع الله عز وجل على خلقه ليلة النصف من شعبان فيغفر لجميع خلقه إلا لمشرك أو مشاح. والحديث رواه الطبراني وابن حبان والبيهقي وغيرهم بإسناد صحيح. إذا الله عز وجل يغفر في الليلة ديال النصف من شعبان لجميع خلقه المؤمنين الموحدين، ثم يستثني الله سبحانه وتعالى جوج ديال الناس: من أشرك به، لأن الله تعالى لا يغفر أن يشرك به، والمشاحن، هذاك اللي مخاصم مع الأخ ديالو، ما يغفر لله الله سبحانه وتعالى حتى يصطلح يعني بجوج. هذه فرصة عظيمة وجليلة لكل مقصر ومذنب لمحو الأحقاد من القلوب نحو إخواننا. لا مكان في الإسلام لمشاحن وحاقد وحسود. ولنجعل الشعار: ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. نجعل هذه الآية هي الشعار في سلوكنا وأقوالنا وأفعالنا. هذه فرصتنا لإدراك ما فات ولبدء صفحة جديدة مع الله سبحانه وتعالى. قال الله عز وجل: قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. الوقفة الرابعة: شهر شعبان شهر السقي والتعهد والتفقد لما قام به المسلم في سابق أيامه حتى يجني الحصاد بعده. يقول الإمام أبو بكر البلخي: شهر رجب شهر الزرع، وشهر شعبان شهر سقي الزرع، وشهر رمضان شهر حصاد الزرع. بمعنى أن المؤمن يستعد لرمضان. رجب تيزرع، شعبان تيسقي، وفي رمضان تيحصد الزرع. هذا الشهر الكريم شهر طرق أبواب الجنان، حيث يدخلنا الله سبحانه وتعالى إلى شهر رمضان. فأين المشمرون عن السواعد؟ أين المشتاقون إلى لقاء الله؟ أين المشتاقون إلى الجنة؟ أين المجتهدون؟ أين المحبون؟ أين الطائعون؟ ها هي الجنة تنادي.
فما علينا إلا أن نطرق أبوابها بالتوبة والاستغفار. طرقوا أبوابها بالتوبة والاستغفار والإنابة إلى الله واللجوء إليه. طرقوا أبواب الجنة بالتضرع وبالوقوف على أعتاب بابه سبحانه وتعالى مرددين لن نبرح بابك حتى تغفر لنا بفضلك وكرمك وإحسانك. اطرقوا أبواب الجنة بالصيام والقيام وقراءة القرآن. اطرقوا أبواب الجنة بالطاعات والقربات وبالإلحاح في الدعوات وبالوقوف على العتبات، لعل الله سبحانه وتعالى يفتح عن قريب فترى النور قادما مع شهر القرآن. الحاصل عباد الله أن شهر شعبان شهر التدريب والتأهيل التربوي الرباني حتى يكون المؤمن مؤهلا للطاعة في رمضان. وختاما تذكروا حديث النبي صلى الله عليه وسلم: ذاك شهر يغفل عنه الناس. الغفلة الداء الأكبر والخطر الأعظم. يقول الله تعالى عن أهل النار: واقترب الوعد الحق فإذا هي شاخصة أبصار الذين كفروا يا ويلنا قد كنا في غفلة من هذا بل كنا ظالمين. لقد استفحل داء الغفلة فترى الناس تائهين غافلين. ترى هذا مشغولا بتجارته وبتكثير أمواله من حلال أو حرام، وتراه عاكفا على الشهوات واللذات غارقا في المعاصي، يفتتح يومه بالمعاصي ويختمه بالمعاصي. وكان بعض الصالحين يقول في كلمة جامعة: كيف أغفل عن نفسي وملك الموت ليس بغافل عني؟ كيف أتكل على طول الأمل والأجل يطلبني؟ ويقول سلمان الفارسي: ثلاث أعجبتني حتى أضحكتني. والضحك هنا من التعجب ولا من الضحك المعروف. مؤمن الدنيا والموت يطلبه. لماذا تطلب الدنيا باش يعيش والموت سينتظره؟ وغافل يغفل ليس يغفل عنه. وغافل وقع في الغفلة ولكن ملك الموت ماشي غافل عنه. وضاحك ملء فيه ولا يدري أساخط رب العالمين عليه أم راضي. أقول الذي تسمعون والحمد لله رب العالمين. Louange Allah, le roi, le sage, le très généreux, le puissant, le miséricordieux, qui a créé les cieux et la terre avec sa toute-puissance, qui a envoyé son messager beauté d'une parfaite moralité, qui a honoré sa communauté avec le meilleur des messages, qui a créé les djinns et les hommes que pour qu'ils l'adorent. Je témoigne qu'il n'y a pas d'autre divinité que lui, et je témoigne que Sayyidina Muhammadun sallallahu alayhi wa sallam est son serviteur et son messager, que la prière et le salut d'Allah soient sur lui ainsi que sur sa famille et ses compagnons. Chers fidèles, chers musulmans, le mois de Sha'ban est arrivé afin de le préparer pour le mois béni du Ramadan. Regardons comment était la situation de notre prophète sallallahu alayhi wa sallam pendant le mois de Sha'ban. D'après Sayyida Aïcha, qu'Allah soit satisfait d'elle, a dit: je n'ai jamais vu le messager d'Allah sallallahu alayhi wa sallam finir un mois complet de jeûne sauf le mois de Ramadan. Et je n'ai vu le messager d'Allah sallallahu alayhi wa sallam autant jeûner que pendant le mois de Sha'ban, rapporté par Al-Bukhari et Muslim. Oussama ibn Zayd rapporte qu'il a demandé au prophète sallallahu alayhi wa sallam: messager d'Allah, je t'ai vu jeûner au mois de Sha'ban tellement fréquemment comme jamais je ne t'ai vu jeûner en n'importe quel autre mois. Le prophète sallallahu alayhi wa sallam a dit que Sha'ban est un mois entre Rajab et Ramadan qui est négligé par beaucoup de gens et que c'est un mois
où le compte rendu des actes est présenté devant le Seigneur de l'univers. Aussi, je souhaite que mes actes soient présentés à un moment où je suis en état de jeûne, rapporté par l'imam Ahmed et Al-Bayhaqi. Chers frères, chères sœurs, le mois de Sha'ban est une opportunité, fursatun azima, pour se rapprocher d'Allah. Comme a dit le messager d'Allah sallallahu alayhi wa sallam dans le hadith précédent, c'est un mois que les gens négligent. Le plus grand danger dans la vie est la négligence. Et quelle négligence? La négligence de la chose la plus importante, qui est la relation avec Allah. La négligence d'Allah fait courir à sa perte l'être humain. Combien de nés se sont réveillés que lorsqu'ils sont morts, mais cela est trop tard et on ne peut pas revenir dans ce bas monde. Chers frères, chères sœurs, parmi les vertus du mois de Sha'ban, Allah se manifeste à toutes ses créatures la nuit marquant la moitié du mois de Sha'ban et pardon à l'ensemble de ces créatures, sauf à l'associateur et aux rancuniers, il y a les mouchriquins ou mouchahid. Il y a beaucoup de leçons relatives à ce hadith. La gravité du politisme, la gravité de la rancune et de la haine. Les portes du paradis s'ouvrent chaque lundi et jeudi. Allah pardonne à tous ceux qui n'associent à Dieu aucun idole, sauf aux deux personnes qui ont une rancune entre eux. Allah dit à leur propos à ses anges, laissez-les jusqu'à ce qu'ils se réconcilient. D'après Muslim. Hâtez-vous de faire de bonnes œuvres et rivalisez donc dans les bonnes œuvres. Abu Huraira radiallahu anhu rapporte que le prophète Sayyiduna Muhammad sallallahu alayhi wa sallam a dit, hâtez-vous de faire de bonnes œuvres avant de n'être empêché par l'une des 7 choses auxquelles vous devez vous attendre. Une pauvreté qui vous fait préoccupe tellement qu'elle vous pousse à l'oubli, une richesse qui vous rend arrogant, une maladie ruinant votre santé, une vieillesse affaiblissant votre esprit, une mort mettant fin à vos jours, l'arrivée de l'antéchrist, et c'est le pire de ce que pour vous cacher l'avenir, l'arrivée de l'heure est plus mortelle et plus amère encore, d'après Tirmidhi. Oh Allah, quelle belle parole, des paroles qui nous encouragent à faire du bien. Allah a dit, tout bien que vous préparez, vous le retrouverez auprès d'Allah meilleur et plus grand en récompense. Pour conclure ce discours, nous citons ce hadith du messager d'Allah sallallahu alayhi wa sallam. Allah observe ses serviteurs à la moitié du mois de Sha'ban et pardonne à toutes ses créatures, sauf aux mécréants et à ceux qui sont en conflit. Qu'Allah nous facilite à accomplir des actes de bien et à être dans son adoration, la louange à Allah. اللهم أهل علينا شهر رمضان بالخير واليمن والبركات واجعلنا اللهم من الذين قبلتهم في عبادك الصالحين والحقنا اللهم بالمتقين اللهم أعده علينا أشهرا عديدة وسنوات مديدة واجعلنا اللهم فيه من عبادك السعداء الذين رضيت عنهم وأرضيتهم يا أرحم الراحمين اللهم اغفر لحينا وميتنا صغيرنا وذكرنا وأنثانا حاضرنا وغائبنا من أحييته منا فحي على الإسلام ومن توفيته منا فتوفاه على الإسلام اللهم اقسم لنا من خشيتك ما تحول به بيننا وبين معصيتك اللهم يا أرحم الراحمين اكتب لنا الخير كله عاجله وآجله ما علمنا منه وما لم نعلم اللهم نسألك من الخير ما سألك سيدنا محمد صلى الله عليه وسلم ونعوذ بك من شر استعاذ منه سيدنا محمد صلى الله عليه وسلم وأنت المستعان وعليك البلاغ ولا حول ولا قوة إلا بك وصلى اللهم وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين.